اور اگر تم لوگ نئے ہو تو سبسکرائب کرو، وہ جو لال والا بٹن ہے اس پہ پھوٹ پھینک کے مارو یا پھر موم بتی، مجھے نہیں پتا، بس کلک ہو جائے۔ ٹک ٹاک تے ویڈیو ݙیہدے پئے جناب، اللہ پاکستان ہے، میں ایندے جوان دی ہک ݙو ویڈیو ݙٹھی ہے۔ او جوان اوندے روندا پئے اور ایݙا روندا پئے جو میݙی اپݨی ݙیکھ کے باکھ نکلدی۔ جوان کوں لائک فالو کرو تاں ٻہوں مہربانی۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ، میں کلمہ پڑھ کے آپ کو کہہ رہا ہوں، جب اس نے مجھ سے پیسے مانگے نا، میرا دل اتنا رو رہا تھا نا، میں آپ کو کیا چپ کر بے کتے۔ السلام علیکم، میں تہاݙا سجاد حسین، تساں یوٹیوب چینل وچ پئے ہو سجاد ابو شہر۔ امید کرینداں دوست صاحب، دوست خیر خیریت نال ہوسن جناب۔ اے جناب ویڈیو ویکھ لینے لڑکے تے ویلے منڈے دی۔ اے ویلے منڈے دے خلاف ٻہوں یار ویڈیو بݨیندا پیا اڄ کل۔ تے اوندے ڳیا ملے۔ حالانکہ ویلے منڈے اینوں جناب ویڈیو چ چیک کرو، اس آکھیا بھائی اینوں لائک کرو، سبسکرائب کرو تے ایندے نال پیار محبت کرو۔ وت وی اوندے خلاف جناب اے ویڈیو بݨا ݙیا۔ اس یار ایندی عزت کیتی ہوئی ہے، عزت کیتی، پاݨی وی پیوایا اسی جناب، آخر روٹی شوٹی کھوائی اسی تے موڈی اوندے خلاف ویڈیو بݨا ݙیا۔ یار کوئی نہ کوئی سوچݨا تاں چاہیدا ہے۔ بھئی اوندے گھروں نمک کھایا یار، اتنا تاں نہیں ہوݨا چاہیدا۔ او اتھوں تقریباً اٹھیا جناب اوندے گھروں، تے اڳاں اوندی پل جتھے او وائرل ہوئے، اتھے کھلو کے آہدا پئے جناب ویلا منڈا پیسے لیندا، اتنے لاکھ لیندا، ایں کریندا، فلان کریندا۔ یار اوندی دکانداری ہے جناب، او آخر جتنے لائے اوندی مرضی دی ڳالھ ہے، اس محنت کیتی ہے، پروموشن دے پیسے حق دے او لیندا، بالکل حق دے لیندا۔ یار او پروموشن دے پیسے لیندا جناب، اے یار پروموشن نہ کراوے، اپݨا کنٹیکٹ اچھا کرے، نہ پیسے بھرے 5 لاکھ، 10 لاکھ۔ یار کوئی نہ کوئی سوچݨا چاہیدا یار انسان نوں۔ یار میں چینل بݨایا تقریباً 6، 7 مہینے ہوندے پئے۔ میں کسے دے خلاف اڄ تائیں ویڈیو نہیں بݨائی، کسے یوٹیوبر دے خلاف۔ اڄ صرف ویڈیو مجبوراً بݨاوݨا پئے ڳیا۔ تقریباً اے ویکھ تے جناب، انہاں دے جناب یقین کر ونڄو بھائی شہزاد بھائی اتنا اچھا انسان ہے نا۔ بھائی میں اودا آپ چینل نوں سبسکرائب کیتا ہویا تے ویڈیو اوندی ڈیلی ویہدا ہونا۔ اتنا پیار محبت اپݨے ویوراں نوں ݙیندا، تقریباً ہزاراں منہ اوندے ویور ویندے۔ بہت پیار محبت ݙیندا، یقین کر ونڄو۔ جیڑھا بندہ یار اوندے گھر ونڄ تے جناب عالی کیمرہ چا تے جناب ڳئے کھڑن، شہزاد ایہو جیہا بندہ فلان ہے، ڈھینگان ہے۔ یار انج نہیں ہوݨا چاہیدا، ٹھیک ہے۔ بس یار صرف کجھ لوگ حسد کریندن، سڑدن، جلدن، بھائی شہزاد بھائی کولوں اے کاراں آ ڳئیاں، فارچونر آ ڳئی، گڈیاں آ ڳئیاں۔ بس لوگ ایہو ویکھ تے حسد کریندن، حقیقت۔ یار مان کرو بھائی پاکستان دا ساݙا سٹار بݨیا، چلو یوٹیوبر بݨیا، سرائیکی بھرا بݨیا، بھائی سرائیکی یوٹیوبر بݨیا، سرائیکی بھرا ہے۔ یار انج نہیں کرݨا چاہیدا۔ باقی نیکسٹ ویڈیو، خدا حافظ۔